واجہ فرمائیں کہ پت ءِ سربرا لازم انت کہ وتی چک ءِ سے حق ادا بکن۔ من حق الولد علی الوالد ثلاث۔ واجہ فرمائنت کہ پت ءِ ذمہ چک ءِ سے حق انت۔ اول ہمیش انت، ان یحسن اسمہ اذا ولد، وھدے کہ چک پیداک بی، آئی ءَ را یک شریں نامے بہ بندی، اسلامی نام انت، با معنی نام انت کہ آ نام آئی ءَ را پر بیت، ہما نام ءَ را ہم تاثیر و اثر بیت۔ چک ءِ نام کہ شنگر بیت، چک ءِ نام کہ ڈنگر بیت، چک ءِ نام کہ شمبے بیت، گڑا آ چک ہم ڈنگرے جوڑ بی، آ ہم پتارا ایذا دنت، آ ہم معاشرہ ءِ واسطہ مصیبت جوڑ بی۔ پرچا آ چک ءِ کہ تربیت کنگ مہ بی، آ چو ورودیں جپ ءِ پیما برودیت، گڑا ورودیں جپ دومی ءَ را کنٹگ جنت۔ وھدے کہ آئی ءَ را تہذیب کنگ مہ بی، آئی ءِ زائدیں شاخانا برگ مہ بی، گڑا آ وتی مالک ءَ را ہم تکلیف دنتیں۔ تو من عزیز و دوستاں، واجہ فرمائیں چک کہ پیداک بی، اولی حق آئی ہمیشی کہ آئی ءَ را شریں نامے پت بہ بندی۔ ان یحسن اسمہ اذا ولد۔ ویعلمہ الکتاب اذا عقل، وھدے کہ چک عقل کہ کنت، آئی ءَ را ہوش و عقل کیت، شعور کیت، گڑا آئی ءَ را اللہ ءِ کتاب ءَ بوانینی، آئی ءَ را قرآن بوانینی، آئی ءَ را اسلامی تعلیمات بدنت۔ اگر آئی ءَ را اسلامی تعلیمات نہ دات، چک کہ مزن بیت، پت ءِ نافرمان بیت، مات ءِ نافرمان بیت، نوں کیت کہ واجہ تعویذے بدے، برو پلاں ملا ءِ کرا تعویذے بگر کہ چک سار بہ بیت، چک منی فرمان بردار بہ بیت۔ اللہ معاف بکن، نونگی زمانگ ہما اتکا، مات وتی چکا را سحر کنت، ہمے واسطہ کہ منا خرچ نہ دنت۔ مات وتی چکا را سحر کنگا انت کہ منا خرچ نہ دنت، جنے غلام انت۔ پت وتی چکا سحر کنت، چک وتی پتا سحر کنت کہ منا توجہ دیگا نہ انت۔ منی عزیز و دوست، اے معاشرہ ءِ اے حالت پرچا پیداک بوتا؟ اسلامی تربیت نہ بوتا۔ ویعلمہ الکتاب اذا عقل، واجہ فرمائنت چکا را ہنچو کہ عقل کے گڑا اللہ ءِ کتاب بوانینی۔ واجہ فرمائنت کہ علموہم اذا افصح اولادکم علموہم بلا الہ الا اللہ، وھدے کہ چک پیداک بی گڑا آئی اولی لبزانک لا الہ الا اللہ بہ بی، لا الہ الا اللہ سوج بدے۔ بلے مئے معاشرہ ءِ توکا چون انت، چک رودیت، گندی مات نانے پچگ ءِ ٹیما گانا جنگا ایں، سوت جنگا ایں، پت چہ بازار ءَ لوگا پترتا آئی ءَ سوت دپا ایں، کسانیں برات پیداک آئی ءَ سوت دپا ایں، ریڈیو ءِ سوت، ٹیلی ویژن ءِ سوت، ہر دیما برو گانا ایں، محفل بنت انت۔ اے نوں کسانیں طفل کہ ردگا ایں معاشرہ ءِ توکا، آئی ءِ ذہن ءِ توکا، آئی ءِ عقل ءِ توکا اولی کلمات کہ کایاں ہما گانایانی آواز انت۔ تو اے ہمیشی اولی لبز ہما گانا بیت یا مات و پت ءِ زاہ دیگ بیت۔ انو مات و پت گلا ہے، ہے، بچا چک چون وش ہبر کنگا ایں، نوک گپے سکتا، بارے پلانی ءَ زاہے بدے، آ چک دنتی زاہے۔ بارے پلان ریکارڈا بجاں، پلان گانا بجاں، چک جنگانیا، مات گلیں، پت گلیں کہ چک ہبر سکگا ایں۔ نو ہمے چک کہ مزن بی، نو مات شکوا کن، شکایت کن کہ چکا منی دل ریش کتا، منا زاہ دنتی، منا ہبر دنتی، لوگ ءِ تہا گپ نزوری۔ منی عزیز، منی مات، منی گوار، آ چک کہ آئی ابتدا بوتا ہمے معاشرہ ءِ توکا، تو آئی ءَ چی زنگا جنے؟ تو وت قصور وارے، تو وت اللہ ءِ نافرمان بوتگے، مرچی چک تئی نافرمان بوتا۔ مرچی پت چک ءِ زنگا جنت، کسانی ءَ تربیت نہ کو، ورودیں جپے پیما اے کوت ءِ سرا رست، آ کچکانی ہمراہی ءَ رست، ہرے گون اتی، داسی گوکا اتی، کائے رونگا شت، گانہ ءِ دپا ات، تہذیبی نہ سکت، ہمے حالتا نہ نماز، نہ روچگ، نہ کلمہ، ہچی نہ زانت۔ اے کہ مزن بی، اے چیزاں کعبہیں پت چی، اے چیزاں مقدسیں مات چی، اے چیزاں پاکیزہیں گوار چی، اے چیزاں برات ءِ رشتہ چی، اے چیز انت قوم ءِ چی حقوق منی سرا، اے چیز انت ملک و ملت ءِ چی ذمہ داری منی سرا کیت۔ منی عزیز و دوستاں، اللہ وقت داتا وتی چکانی تربیت ءَ بکنے، اے کہ مزن بنت گڑا تئی سرمایہ جوڑ بنت انت۔ ویعلمہ الکتاب اذا عقل، واجہ فرمائنت وھدے کہ آئی ءَ را عقل و ہوش کے گڑا آئی ءَ را اللہ ءِ قرآن بوانین۔ کس نہ گوشی تو آئی ءَ انگریزی تعلیم مدے، آئی ءَ را کالج ءَ دیم مدے، آئی ءَ را ٹیوشن موانین، آئی ءَ را انگریزی موانین۔ کس ترا منع نہ کن، کسے ترا منع نہ کن۔ تو ملازم مبو، کسے ترا منع نہ کن، تو پائلٹ مبو، تو ماسٹر مبو، تو ٹیچر مبو، تو لیکچرار مبو، تو سیاست دان مبو، تو فلسفی دان مبو، تو تاجر مبو، دکاندار مبو، ہرچی بے ببو، بلے مسلمانیت ءَ یلہ مدے، خدائے دامن ءَ یلہ مدے، قرآن ءِ دامن ءَ یلہ مدے، ہر جاگے رے برو برے وتی مسلمانیت ءَ قائم بکن۔ اگر من تو وتی چکارا فقط دنیائی تعلیم دات، قرآن ءَ چہ دور کو، ہمے واسطہ کہ چک مزن بی، ملا حکی بی، مسیت ءِ ملا بی، تنخواہ دار بی، چندہانی سرا ردیتن، معاشرہ ءِ توکا، معاشرہ ءِ سرا بوجھ بی، آئی عزت و احترام نبی۔ ہمے واسطہ اگر تو وتی چکارا اسکول ءَ دیم دات کہ 4000 تنخواہ گی، بلکہ منا رودینیت، نانا، ای تئی غلط فہمی انت۔ ہمے چکارے رودینوک، ہما کہ خدا ءَ زان، آئی سینہ ءَ قرآن بیت، آ زان مقدسیں مات چیے، آ چیزاں کعبہ پت ءِ قدر و منزلت چی انت۔ آ کہ اود ABCD، A apple, ہمے وڑی چیزاں وانیت انت، D dog, BOT bought, اے وڑی چیز کہ وانی کچک و پلانی ناما گیپت، آ چیزاں خدا چی۔ منی عزیز و دوستاں، مخالف نہیں کسی ای چیزے، بلے آ تعلیم کہ چا ترا خدا غافل بکاں، یقیناً آ تعلیم مخالفت بی۔ اگر من تو تی چک اولادانا چہ قرآن دور کو، اگر چہ مدارساں دور کو، مہلت انت، فرصت انت۔ واجہ فرمائنیت، ویعلمہ الکتاب اذا عقل، دومی حق ہمیش انت چکے کہ آ انچو عقل و ہوش کاں، آئی اللہ قرآن سوج بدے۔ ویزوجہ اذا بلغ، سیمی حق، ودی کہ چک بالغ بیت، واجہ فرمائن، فوراً آئی را رشتہ یہ گوما منسلک بکاں، آئی را سانگ بدے، تاکہ آ معاشرہ برائیانی توکا ملوث مبیت۔ اگر ای حالتا پتا استطاعت و گنجائش باوجود چکا را سور ندات، چک بیرا رو بوت او غلطیں کارانی ارتکاب کو، گڑا حدیث توکا کہ چک ہر گناہ توکا پت شریک بیتن، ہر گناہ توکا پت شریک بی۔ منی عزیز و دوستاں، اللہ تبارک و تعالی ما شما دین سر عمل بکننے و اللہ قرآن وتی چک و اولادانا سوج بدینے، یقیناً ہمے مئے شمئے آخرت سرمایہ بیت۔ اگر ما شما قرآن پشت دات، گڑا دنیا آخرت و آخرت دنیا ہم مئے شمئے تباہ بیتین۔ خصوصاً من وتی مات و گواراں گوں عرض کئیں کہ آ اللہ تبارک و تعالی دین واسطہ وتی چک و اولادانا تیار بکنن، پنچ وقت نماز واسطہ آیانا تیار بکنن۔ چک اگر نماز نوانی، آئی را تنبیہ بکن، آئی را بجن۔ حدیث تا کیت، واجہ فرمائنت کہ مروا اولادکم بالصلاۃ وهم ابناء سبع سنین۔ وتی چک و اولادانا نماز پابند بکن، حکما بدے، ودی کہ آ 10 سال عمر سر بگی۔ واضربوهم علیها وهم ابناء سبع سنین، واضربوهم علیها وهم ابناء عشر سنین۔ ودی کہ 10 سال عمر رسید اور چک گندے نماز نوانی، گڑا آئی را بجاں، جنگ ہم اجازت است۔ بلے ای وڑیں جنگ نہ کہ آئی لپونزا بپروش، آئی ہڈا بکش، آئی پہناتا زخمی بکاں، ای اجازت نی۔ آ انچی ضربی، انچی جنگی کہ آئی چی آ ادب بسکیت، آ کمکانا بترسیت، اللہ نماز بوانی۔ فرقوا بینهم فی المضاجع۔ واجہ فرمائنت کہ 10 سال رسید، چکانی بستر و نپاداں الگ الگ بکاں۔ اے نہ کہ مرانٹیں مزنیں 14 سال، 17 سال عمرا رستا، انگتا برات و گوار یکی نپاد سرایاں، انگتا چک ماتا بگلائیں تو واپینتا، نا، اے اسلامی تعلیمات خلاف ہیں۔ اے وڑی چکے توکا غلطیں اثرات کہتے ہیں۔ آ چک بزدل جوڑ بی، آئیے توکا اخلاقی اقدار پیداک نہ بنت۔ ہمے واسطہ اسلام گوشت کہ چک 10 سال بیت، آئیے نپاداں الگ بکن۔ اے اللہ تبارک تعالی رسول تعلیمات مارا شمارا دیگائیں کہ چکانی مردم کسانی چی تربیت بکاں، ای چک مزن بی، نو گڑا معاشرہ واسطہ خیر بیت۔ اگر من تو کسانی تربیت نہ کو، چک مزن بیت انت، گڑا آ گپ نہ زوریت۔ پرچہ نیال کسانیں، ہر دیما لوٹے آئی را تاب دئے، ہما دیما شاخ کشیت انت۔ بلے ودی کہ مزن بو، تناوریں درچک جوڑ بو، انڈال کشت، بنڈے جت، نو گڑا تاب دیگ نبی، نو گڑا آئی را گڈگ انت، نو آئی را گوجگ انت۔ ہمے حسابا چک کسانیں، ہر راہی ءَ کشکی ءَ تابی دئے روگوں، بلے وھدے کہ چک مزن بیت، بالغ بیت، نوں پتا چہ زورتر بی، گڑا آئی ءِ تاب دیگ، آئی ءِ نیکیں راہ ءِ دیما آرگ، منی عزیز و دوستاں، باز مشکل انت۔ اے ٹیما گڑا چک ءِ سوائے راہ ءَ دگہ آ پت ءِ دست ءَ ہچ نہ وا، نہ ملا ءِ تعویذ آئی ءَ را کار دنت، نہ دگہ چیزے آئی ءَ را راہ راست ءَ آرت کنت، نہ ملا ءِ واز آئی ءَ را راہ راست ءَ آرت کنت، بلکہ آئی ءِ راہ راست ءَ آروک تئی تادیب بوتا، تئی ادب سکارینگ بوتا، بلے آ ٹیم ءَ تو غفلت کتا، نوں گڑا ہچ درد نہ وا۔ منی عزیز و دوستاں، منی مات و گواراں، ما شما وتی چکانی تربیت ءَ اسلامی تعلیماتانی مطابق ءَ بکناں اور قرآن علم ءَ چہ چکانا ما شما بہرہ مند بکنن اور وت ہوں لوگ ءِ توکا دیندار ببنے، چک و اولادانا اسلامی تعلیمات سوج بدینے۔ کسانی ءَ چک ءِ تربیت ءَ اسلامی عقیدہ، اسلامی ذہنیت آئی ءِ دل ءِ توکا بنا دیں۔ شرک و بت پرستی ءَ چہ آئی ءَ نفرت بدے۔ زیارت و میڑیاں چہ آئی ءِ دل ءِ توکا نفرت مان بکا۔ غوث و قلندر اشاں کہ نقصان دیاں، اے وڑیں گپ آئی ءِ دیما مجاں، آئی ءَ را پکئی موحد و توحید والا جوڑ بکاں۔ آ چک ءِ کسانی ءَ جاتو ءَ چہ ترسی، جن ءَ چہ ترسی، غوث و قلندر ءَ چہ ترسی، شے بجار، شے چراگ ءَ چہ ترسی۔ نو اے چک کجا مزن بی، لائق جوڑ بی؟ فقط چک ءِ دل ءِ توکا اللہ ءِ خوف بہ بی، اللہ ءِ ترس بہ بیتن، گڑا اللہ تبارک تعالی ءِ ترس کہ دل ءِ توکا بی، آ نو پکہیں مومن جوڑ بوت کاں۔ فقط آئی ءِ دل ءِ توکا اللہ ءِ محبتیں، اللہ ءِ عظمتیں۔ من تو کسانی ءَ وتی چک ءِ تربیت انچو بکناں۔ بلے اللہ معاف بکاں، مئے معاشرہ ءِ توکا عمل تو عملیں، عقیدہ مئے تنیگتی درست نیاں۔ جنین زال خصوصاً ہمے شرکانی توکا مبتلایاں، بدعات و خرافاتانی توکا مبتلایاں۔ شے بجار فلاں کارا کن، شے رمضان اوں چک دن، یا شے چراگ منا نقصان دن۔ منی مات و گوار، اے کسی ءَ نقصان دات نہ کناں، پرچا اے اگر اللہ ءِ ولیاں، اللہ ءِ ولی زندگی ءَ کسی ءَ را نقصان نہ دیاں، گڑا مرگ ءَ پد پرچا مردمانا گنوک کناں؟ مرگ ءَ پد مردماں را چطور گنوک کن؟ نا، اے درہ شیطاناں۔ من تو شتہ اودا پس کشتا، اودا میڑا کتا، اون ریتکا، جنات مچ بوتگاں۔ نوں من تو کہ پس نہ رواں نہ کشاں، اے جن کایاں منا ترا تنگ کن، وابے تو گوش، ہاں، واجہ من لوٹتا۔ واجہ من لوٹگائیں، ما قول کتا، قول پورا نہ کتا، واجہ نوں من لوٹگائیں۔ اے واجہ نہیں، اے خبیثیں جنات انت ترا طلب کنگایاں۔ اگر ترا نقصان رسی، اے واجہ نہیں، اے جنات انت ترا نقصان دیگایاں۔ آ ٹیمبا منا یاد انت کہ من کسان اتوں، جنین زالانا کمکانا قرآن یا کہ نماز سکارینگا اتوں، آئینی کرا ہمے گپ کہ من جتن، من گو کنوک اللہ ءِ ذاتیں، رزق دوک اللہ ایں، چک دوک اللہ ایں، روزی دوک اللہ ایں، اے شے بجار ہچ کت نہ کاں، اے قلندر ہچ نہ کاں، اے غوث ہچ نہ کاں، اے اللہ ءِ ولی بوتگاں، کس ءَ تکلیف نہ دیاں، کسی ءَ چک اولاد نہ دیاں۔ گوشی کہ او غوث چو مگو، تو ہنو کور بے، ترا ہنو اے قلندر کور کاں، شے بجار ہنو تئی واب ءَ کہ ترا نقصان رسی۔ گوشی کہ او غوث، ایشی معاف بکن، اے چکی نزاں، ایشی نقصان مدے، اے وارتنی کہ تئی سرپد نہیں۔ من گو ہچ نہ کنن۔ اموات غیر احیاء، کنوک اللہ ایں، اللہ گوشی مرتگاں زندگ نیاں۔ وما یشعرون ایان یبعثون، اے وت نزاناں ما کدی پاد کاں، اے کیا نقصان دیاں؟ منی مات و گواروں، وتی عقیدیاں درست بکنے، زیارتانی سرا مروے، چکانی سرا مسائے، زیارت ہاکاں مچٹین، چماں سورمگ مان مکہ ہاکے، وگرنہ چمی کور باں، چکے سرا سائے چک گنوک بی، پرچا ہرچی کہ زیارتی چکاں مدام گندے گولڑو گولڑو آں۔ اے ہمیشہ کہ ہم زیارتا ہم جنات اشانا بری کائیں تکلیف دیاں، ستائیں، اے ہکریں مچی تعویذ بنڈلے گٹائے۔ پرچہ اسلام مطابق پیداک نہ بوتا، اسلام مطابق تربیت نہ بوتا، پیداک بوتا تاں ہمے سوچاکوانی تہا، ہمے کڑوکانی تہا، ہمے زیارتانی تہا، ہمے بسکوٹ و بوندی، ہمے چکرانی تہا گوستا۔ مزنیں تعلیم یافتہ مردم آ گپ سمجھا نہ اتیں۔ چک مزن بی آ منچو گنوکو گنوکو ایں۔ پرچہ اے اللہ تبارک تعالی نافرمانی سبب ایں۔ موتی توی چکانا ابتداء تعلیم بکنا، چک پیداک بی واجہ فرمائن، ہپتمی روچا یا شریں نامے پر بکن۔ ہپتمی روچا، ہپتمی روچ نبو، چاردہمی روچا، چاردہمی روچ نبو، 21می۔ اگر اللہ ترا گنجائش داتا، چکے سرا بسا، ہمائی پٹاں بزور، شاہیم تہا تول بکن، ہما وزن مقدارا سہر یا کہ چاندی یا آئی قیمت ہیرات بکن۔ اور پدا چک ءِ عقیقہ بکن۔ عقیقہ گوشنت چیا؟ چک پیداک بی، ہما چک ءِ خوشیا ہپتمی روچا پسے بکش، اللہ ءِ ناما خیرات بکن۔ اشیا چہ چک ءِ سرا ہچ مصیبت آیگی، اللہ تمام مصیبتانی صفایا کن۔ آ چک صحیح سالم بیت، صحیح و تندرست بی، بلے چک پیدا بوتا تاؤں مات ءِ دلی سیاہ کتا، لوگ ءِ وابی حرام کتا، واب نہ کپی، پرچا؟ اسلامی مطابق آئی ءِ تربیت نہ کتا۔ نو جنات اور شیطان آئی ءَ را وابا نیلنت، آئی ءَ را تنگ کننت کسانیں چکارا۔ منی مات و گواراں، مردم کسانی وتی چکانی تربیت ءَ بکاں اور آ مزن بنت، آیاں قرآن ءِ تعلیم یاد بگیر۔ اور وت ہم وتی چکانی دیما اے وڑیں عادات و اطوار مکنے کہ چک آئی ءَ چہ غلطیں سبق بسکن۔ دعا مدیت چکانا، بددعا مدیت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، یک رندے واجہ روگایت، عید نمازا چہ بعد واتر کہ بوت، جنینانی جماعتی نشتگا، رمبی نشتگا، واجہ گوشگ لگت، یا معشر النساء، اے زالبولانی جماعت، اے زالبولانی گروہ، تصدقن، شما صدقہ بکنے۔ فإنی أریتکن أکثر أہل النار، من شمارا دیستا کہ جہنم ءِ گیشتری حصہ جنین زالاں، جہنم ءِ توکا مردین کماں اور جنین گیشاں۔ جنین فریاد لگتاں، کوکار لگتاں، یا رسول اللہ، مئے قصور چی، مئے گناہ چی؟ تو واجہ فرمائن کہ تکفرن العشیر و تکثرن اللعن، شمئے گناہ ہمیش انت کہ شما لعنت سک کنے، بددعا سک دئے، مرگ و درد سک گوشے، ہمسائگی پسی پتری، چار زا پسا دئے، چار زا پسے بیبیا دئے۔ مرگی کہ آئیے توت تی بیبیا را کلام بجنا۔ گونڈوی کہ دگری آئیے را دئے زا۔ ہر زبان توکا زار اتکا، نان پچگا زا دئے، نماز سرائے، نماز سر چپ تر مکن ترا کلام بجن، اللہ اکبر۔ پدا سلامت ترین ترا غوث بجن، قلندر بجن، تو کار حراب کتا۔ اللہ اکبر۔ اینو نماز ٹیما بددعا۔ او مرد وار باری مزدوری کتا، مزدوری کتا، روچے گرم ٹاکے سرا کار کتا، ہتکا نو دم برتا، آ کہ لوگے تہا، بلکہ زالے دپا چی یک شیرکنیں خبرے اشکئی کہ زالے واسطہ ما کمائیں تو وتی ہیدانا ریتکا، آ دلے توکا شریں گپے جا منی تمامیں غم ختم با، اودا رسی ہاں تو ہتکے بارے ترا چی گوں؟ ہمدا نو مان بندگا شروع ہے۔ اور گیٹا نہ پترتا، نو مرد پہ حجالتی لوگا ہم اتک نہ کن۔ لوگا کہ ای جن نشتا، ارو بدے دنت، ابرے دنت، ای دگہ جاتوی چکے کپتا۔ نو آ لوگ توکا ویران جوڑ بیتن۔ مرد دل لوگ توکا نہ لگیت، آ گڑا در کیتن گو سنگت و اوباشانی گما۔ بال بیت شراب نوشی کن، شپ 2 بجہ کہ ہے لوگ درو وابنت، نو درکا دور کنت لوگ تا پتریت۔ سھب ء سر بی آ 12 تک وابیں، چائے باریں گوں پنچاں نوش کنت و پدا در کے بازار ء دیما ویل انت۔ پدا ہما شپ ء 2 بجہ کہ پرچا لوگ ء توکا سکون نے، لوگ ء معاشرہ ما نہ بنائینتا، لوگ ء توکا لوگ ء ذمہ دار جنین زالیں۔ اگر جنین زال ء اخلاق شر بہ بی، آئی ء اطوار شر بہ باں، آ چک و اولادانی گوما مہر و محبت بکاں، اے وڑیں گنوکی دوستی نہ کہ نماز ء واسطہ من تو پادے نہ کناں، دل نہ بی، وابے حراب بی۔ بلے چک دگہ بدیں کارے کاں، من تو بدل، منی دو چک چو نہ، تو وت چو کتا، تئی وت کار حراباں۔ نو اے چک کہ تو آئی ء وت برائی ء طرف دارے، بلے نیکی ء دیما آئی ء را متوجہ نہ کنے۔ آ چک کہ مزن بی، آئی ء اطوار غلط باں، آ مات و پت ء نافرمان بی۔ لہذا منی مات و گوارا، ما شما کسانی ء چی چک ء تربیت ء بکنن نے اور لوگ ء توکا امن و امان قائم بکنن نے اور قرآن ء تلاوت ء ذکر ء زیادہ بکنن نے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کنگ ء توفیق بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔